قاری احمد حسن ساجہ صاحب. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. ان الحمد لله والصلاة والسلام على النبي بعد. الحمد لله ولي والصلاة والسلام على نبي أرسل الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم وبارك وسلم ثم صل عليه. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله اصطفى اسلام کی عظمت کے مینارے ہے صحابہ. اسلام ہے دریا تو کنارے ہے صحابہ. گر چاند محمد دے گئے صلی اللہ علیہ وسلم گر چاند محمد دے گئے تو ستارے ہیں صحابہ. واللہ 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 میں جان سے پیارے ہیں صحابہ. حسین تیری عظیم ہستی حسین تیری مثال کوئی نہ.
حسین تیرے ورگا ہویا کوئی با کمال کوئی نام حسین تو گئے وفا دا پیکر حسین تو گئے صبر دا سیرا رسول نبیان دا اعلان کردا حسین میرا حسین میرا ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے درود و سلام امام الانبیاء امام کائنات امام المرسلین امام اعظم امام دین حبیب کبریا جناب محمد الرسول اللہ سارے پیار محبت نال درود پاک پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے مدد سامن کرم اج دا اے عظیم شان پروگرام عظمت صحابہ دے عنوان تے جو انعقاد پذیر ہے میں دعا کراں گا جن احباب نے اج دے پروگرام دا اہتمام فرمایا اللہ تعالیٰ تمام احباب دیاں منتاں کوششاں کاوشاں اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے زی وقار معزز سامعین کرام اللہ تعالیٰ دی مرضی ہوندا اوہ یہ جو رب چاہندے جس دن اس جلسے دا پروگرام بنایا گیا ساڈے بھائی حمزہ جوید صاحب انہاں مینوں فون کیتا 22 اکتوبر دا ٹائم چاہیدا ہے دسوے واسطے میں کہا میرا پروگرام سیالکوٹ بہت بڑی کانفرنس ماشاءاللہ 18-20 دے قریب علماء کرام او دے اندر شریک نے لہذا میری معذرت اج انہاں فون کیتا کہن لگے جی حافظ عبدالرؤف یزدانی صاحب نہیں آ رہے تے تساں ضرور آنے حضرات بندہ کچھ ہور سوچ دے میرے رب دیاں مردیاں کچھ ہور نے میرا ایتھے آنا اج دی کانفرنس دے اندر شرکت کرنا اللہ تعالیٰ دے ہاں لکھے ہویا سی تہاڈے نال ملاقات ضروری سی اللہ تعالیٰ نے کروا دیتی دعا کرنا اللہ تعالیٰ ساڈی اس حاضری نو ساڈے واسطے ذریعہ نجات بنائے میں اس واسطے بات بیان کیتی ہے کہ کئی ساتھی پریشان بیٹھے نے کہ مولوی صاحب دا اشتہار تے نہ کوئی نہیں تے اے کرسی تے کتھوں آ کے بہ گئے نے یہ بات میں کرنا ضروری سمجھدا سا ہن انج کرو ذرا گوڈے چھڑ دیو اللہ تانوں سلامت رکھے تاکہ تہاڈی پریشانی دور ہو جائے حافظ عبدالرؤف یزدانی صاحب کسی وجہ تو نہیں آ سکے دعا کرو اللہ تعالیٰ انہاں دے معاملات آسان فرمائے آؤ میں جو تسا احباب دے سامنے بڑیاں کی اہم گزارشات کرن دا ارادہ رکھنا جو قرآن پاک دی آیا مبارکہ تسا احباب دے سامنے تلاوت کرن دا شرف حاصل کیتے اللہ تعالیٰ نے اس دے اندر بڑیاں ساریاں چیزاں بیان کیتیاں نے لیکن میں اپنے موضوع دے متعلق تسا احباب دے سامنے گزارشات کرنا چاہنا اللہ تعالیٰ فرماتے نے میں اولاد آدم دے اندروں دو آل دا انتخاب فرمایا کنی آل دا بولو بولو کنی آل دا سارے گج کے بولو جنہاں نوں گنتی آندی بولو جنہاں نوں نہیں آندی نہ بولو اللہ فرماتے نے اساں دو آل دا انتخاب فرمایا کنی آل دا دو آل دا ایک آل ابراہیم اور ایک آل عمران ان دونوں آل دے اندروں اللہ تعالیٰ نے آل ابراہیم نو عظمت عطا کیتی آل ابراہیم نو مقام عطا کیتا کتھے لکھئے میرے تیرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا آپ فرماندے نے اللہ تعالیٰ نے حضرت ابراہیم علیہ السلام و سلام دی اولاد دے اندروں حضرت اسماعیل دا انتخاب فرمایا حضرت اسماعیل دی اولاد دے اندروں بنو کنانا دا انتخاب فرمایا بنو کنانا دے اندروں قریش دا انتخاب فرمایا قریش دے اندروں بنو ہاشم دا انتخاب فرمایا اور بنو ہاشم دے اندروں اللہ نے میں محمد دا انتخاب فرمایا صلی اللہ علیہ وسلم جویں میرے پیغمبر دی عظمت پوری کائنات تو اعلی ایویں میرے پیغمبر دی آل وی
ਜਰਾ ਗੱਜ ਕੇ ਬੋਲੋ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦੀ ਆਲ ਵੀ ਆਲਾ ਕੀ ਆਲ ਏ ਕੀ ਅਸਮਤ ਏ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦੀ ਆਲ ਦੀ ਆਈਏ ਅੱਲਾ ਦਾ ਕੁਰਾਨ ਬੜੀ ਮੁਹੱਬਤ ਬੜੇ ਪਿਆਰ ਨਾਲ ਸਮਾਤ ਪਰਮਾਣਾ ਹਬੀਬੇ ਕਬਰੀਆ ਜਨਾਬ ਮੁਹੰਮਦ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਅੱਲਾ ਤਾਲਾ ਨੇ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦੇ ਗਲਬੇ ਅਦਗਰ ਤੇ ਕੁਰਾਨ ਨਾਦਲ ਫਰਮਾਇਆ ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਗਿਆਨ ਨਬੀ ਲਸਤੁਨਕ ਅਹਦ ਮਿਨ ਨਿਸਾਰ ਇਨ ਤਕੀਤੁਨ ਫਲਾ ਤਖਜ਼ਅਨ ਬਿਲ ਕੌਲ ਫਯਤਮਾ ਅਲਤੀ ਫੀ ਕਲਬਿਹਿ ਮਰਦੁਂ ਵਕੁਲ ਕੌਲੰ ਮਅਰੂਬਾ وقرن في بيوتكن فلا تبرجن تبرج الجاهلية جاهلية الأولى وأقمن الصلاة وآتين الزكاة وأطعن الله ورسوله إنما يريد الله ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਅੱਲਾਹ ਕੁਰਾਨੇ ਪਾਕ ਦਾ ਬਾਈਵਾਂ ਪਾਰਾ ਸੂਰਹ ਅਹਜ਼ਾਬ ਹੈ ਬਾਈਵੇਂ ਪਾਰੀ ਦੀ ਦੂਸਰੀ ਆਇਤ ਦਾ ਆਗਾਜ਼ ਹੋ ਰਹੀ ਹੈ ਅੱਲਾਹ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਯਾ ਨਿਸਾ ਅਨਬੀ ਲਸਤੁਨਕ ਅਹਦ ਮਿਨ ਨਿਸਾ ਇਧਰ ਮੇਰੇ ਵੱਲ ਤਵੱਜੋ ਰੱਖਣਾ ਕੁਰਾਨ ਪਾਕ ਦੀ ਆਇਆ ਮੁਬਾਰਕਾ ਤਰਜਮਾ ਅੱਲਾ ਪਰਮਾਤਮਾ ਨੇ ਇਹ ਨਬੀ ਦੀਓ ਬੀਵੀਓ ਤੁਹਾਡਾ ਮੁਕਾਮ ਆਮ ਔਰਤਾਂ ਜੈਸਾ ਨਹੀਂ ਇਹ ਨਬੀ ਦੀਓ ਬੀਵੀਓ ਤੁਹਾਡੀ ਸ਼ਾਨ ਆਮ ਔਰਤਾਂ ਜੈਸੀ ਨਹੀਂ ਅੱਲਾ ਸੁਣਿਆ ਦਸੂਆ ਫੈਸਲਾ ਬਾਪ ਦੇ ਬਾਸੀ ਸਵਾਲ ਕਰਦੇ ਨੇ ਕੀ ਮੁਕਾਮ ਹੈ ਤੇਰੇ ਨਬੀ ਦੀਆਂ ਬੀਵੀਆਂ ਦਾ ਅੱਲਾ ਪਰਮਾਤਮਾ ਨੇ ਅਨਬੀਓ ਔਲਾ بالمؤمنين من أنفسهم وأزواجهم أمهاتهم فرمایا میرا پیغمبر مومناں نو جام تو عزیز ہے میرا پیغمبر مومناں نو جام تو پیارے اور میرے نبی دیاں بیویاں مومناں دیاں روحانی ماواں لگدیاں نے اللہ اکبر اللہ حضرات قرآن پاک دے بائیویں پارے سورہ احداب دے اندر اللہ تعالی نے اخلے بیت دی عصمت بیان کیتی نات میرے پیغمبر دیاں بیویاں دی حرمت تے تقدس دسیا اللہ اکبر اللہ فرمایا میرے نبی دیاں بیویاں مومناں دیاں روحانی ماواں لگدیاں نے اے تے بات کلیئر ہو گئی مومن ہے ایو بندہ جڑا میرے پیغمبر دیاں بیویاں نو اپنی ماواں من دے تے جڑا بندہ میرے پیغمبر دیاں بیویاں نو ماواں نہیں مندا او مومن نہیں ہو سکدا مومن تے ہو سکدا مومن نہیں ہو سکدا اللہ اکبر اللہ ساڈا ایمان ساڈا عقیدہ کہ کائنات دا امام سانوں جان تو عزیز جنہاں نو عزیز را گج کے کو سبحان اللہ کائنات دا امام سانوں جان تو عزیز سن دیاں بیویاں جو ساڈیاں اماواں نے سن دیاں بیویاں جو ساڈیاں اماواں نے سن دیاں بیویاں جو شان ودایا ربی اگلے بیت دا شان ودایا ربی اگلے بیت دا اونا اتے اللہ دیاں خاص عطاوانے اونا اتے اللہ دیاں خاص
ਪਾਸੇ ਅਤਾਵਾਂ ਨੇ ਸੋਹਣੇ ਦੀਆਂ ਬੀਵੀਆਂ ਜੋ ਸਾਡੀਆਂ ਉਮਾਵਾਂ ਨੇ ਔਰ ਮੁਨਕਰ ਅਗਲੇ ਬੈਤ ਦਾ ਜਹਾਨ ਦਾ ਕਮੀਨਾ ਏ ਮੁਨਕਰ ਅਗਲੇ ਬੈਤ ਦਾ ਜਹਾਨ ਦਾ ਕਮੀਨਾ ਏ ਉਹਦੇ ਲਈ ਰੱਬ ਦੀਆਂ ਸਖਤ ਸਜ਼ਾਵਾਂ ਨੇ ਸੋਹਣੇ ਦੀਆਂ ਬੀਵੀਆਂ ਜੋ ਸਾਡੀਆਂ ਉਮਾਵਾਂ ਨੇ ਅੱਲਾ ਦੀ ਕਸਮੀ ਮੈਂ ਜਿਹੜਾ ਜੁਮਲਾ ਕਹਿਣ ਵਾਲਾ ਯਕੀਨਨ ਸੁਣ ਕੇ ਤੜਪ ਜਾਏਗਾ ਕਿੰਨਾ ਲਿਆ ਸਨਾਨੀ ਉੱਤੋਂ ਸਲਾਮ ਰੱਬ ਖੱਲਿਆ ਜਿੰਨਾ ਲਈ ਆਸਮਾਨ ਉੱਤੋਂ ਸਲਾਮ ਰੱਬ ਖੱਲਿਆ ਹਰ ਵੇਲੇ ਉਹਨਾਂ ਤੇ ਦਰੂਦਾਂ ਦੀਆਂ ਛਾਵਾਂ ਨੇ ਹਰ ਵੇਲੇ ਉਹਨਾਂ ਤੇ ਦਰੂਦਾਂ ਦੀਆਂ ਛਾਵਾਂ ਨੇ ਅੱਲਾਹੁਮਾ ਸੱਲਿ ਅਲਾ ਮੁਹੰਮਦਿਨ ਵਅਲਾ ਆਲੀ ਮੁਹੰਮਦ ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਆਉਂਦਾ ਪੜ ਲੋ ਵਾਲਾ ਆਲੀ ਮੁਹੰਮਦ ਫਿਰ ਕਿਉਂ ਨਾ ਕਵਾਂ ਜਿਨ੍ਹਾਂ ਦੀ ਆਸਮਾਨ ਉੱਤੋਂ ਸਲਾਮ ਰੱਬ ਖੱਲਿਆ ਉਹਨਾਂ ਉੱਤੇ ਵਾਰੇ ਵੇਲੇ ਪਰਮਾ ਬਰਦਾਰੀਆਂ ਕਰਨੀਆਂ ਨੇ ਅੱਲਾ ਸੋਹਣਿਆ ਇੰਨੇ ਸਾਰੇ ਆਕਾ ਮਾਤ ਤੋਂ ਜਾਰੀ ਕਰ ਦਿੱਤੇ ਨੇ ਕਾਦੇ ਵਾਸਤੇ ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਇਨਮਾ ਯੁਰੀਦੁਲਲਾਹੁ ਲਿਯੁਜ਼ਹਿਬਕੁਮ ਰਿਜ਼ਾ ਅਗਲਲ ਬੈਤ ਵਯੁਤਕਿਰਕੁਮ ਤਦਗੀਰਾਂ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਇਸ ਵਾਸਤੇ ਐ ਨਬੀ ਦੇ ਘਰਾਣੇ ਵਾਲਿਓ ਅਸੀਂ ਤੁਹਾਨੂੰ ਤਦਗੀਰ ਦੀ ਚਾਦਰ ਅਤਾ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦੇ ਹਾਂ ਅਸਾਂ ਤੁਹਾਡੇ ਤੋਂ ਲਗਵੀਆਤ ਦੂਰ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦੇ ਹਾਂ ਪੜ੍ਹੇ ਲਿਖੇ ਅਖਬਾਬ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾਓ ਮੈਂ ਕੁਰਾਨੇ ਪਾਕ ਦੀਆਂ ਦੋ ਐਤਾਂ ਬਮਾ ਤਰਜਮਾ ਪੜੀਆਂ ਨੇ ਇਹਨਾਂ ਦੋਵਾਂ ਐਤਾਂ ਤੋਂ ਮੁਰਾਦ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦੇ ਅਖਲੇ ਬੈਤ ਨੇ ਔਰ ਮੁਖਾਤਬ ਰੱਬ ਨੇ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦੀਆਂ ਬੀਵੀਆਂ ਨੂੰ ਕੀਤਾ ਕੌਣ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦੇ ਅਖਲੇ ਬੈਤ ਸਹੀ ਬੁਖਾਰੀ ਦੀ ਰਵਾਇਤ ਤੇ ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਹੁਰੈਰਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁ ਬਿਆਨ ਕਰਦੇ ਨੇ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਦੀ ਜ਼ੌਜਾ ਮੁਹਤਰਮਾ ਸੱਜਦਾ ਖਦੀਜਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹਾ ਐਨ ਕਰਕੇ ਮਾਂ ਖਦੀਜਾ ਨੇ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਵਾਸਤੇ ਖਾਣਾ ਤਿਆਰ ਕੀਤਾ ਇੱਕ ਬਰਤਨ ਦੇ ਅੰਦਰ ਡਾਲਿਆ ਮਾਂ ਖਦੀਜਾ ਜ਼ਮੀਨ ਤੇ ਚਲੀਆਂ ਨੇ ਹਜ਼ਰਤ ਖਦੀਜਾ ਜ਼ਮੀਨ ਤੇ ਚੱਲੀਆਂ ਨੇ ਆਸਮਾਨਾਂ ਤੋਂ ਜਬਰੀਲ ਚੱਲ ਪਏ ਨੇ ਮਾਂ ਖਦੀਜਾ ਹਾਲੇ ਤੱਕ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦੇ ਕਰੀਬ ਨਹੀਂ ਪਹੁੰਚੀਆਂ ਹਜ਼ਰਤ ਜਬਰੀਲ ਪਹਿਲੇ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਕੋਲ ਆ ਗਏ ਨੇ ਆ ਕਰ ਕਰਦਾ ਕਰਦੇ ਨੇ ਸੋਹਣਿਆ ਖਦੀਜਾ ਆ ਰਹੀਏ ਤੁਹਾਡੇ ਵਾਸਤੇ ਖਾਣਾ ਲੈ ਕਰਕੇ ਆ ਰਹੀਏ ਜਦੋਂ ਖਦੀਜਾ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਪਹੁੰਚੇ ਉਹਨੂੰ ਮੈਂ ਜਬਰੀਲ ਦਾ ਵੀ ਸਲਾਮ ਕਹਿਣਾ ਤੇ ਅਰਸ਼ਾਂ ਵਾਲੇ ਰੱਬ ਦਾ ਵੀ ਸਲਾਮ ਕਹਿਣਾ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਆਗੇ ਖਰਾਤ ਕੌਣ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦੇ ਅਖਲੇ ਬੈਤੇ ਜਿੰਨਾ ਵਾਸਤੇ ਆਸਮਾਨਾਂ ਤੋਂ ਸਲਾਮ ਆਏ ਕੌਣ ਮਾਂ ਖਦੀਜਾ ਅੰਮਾ ਖਦੀਜਾ ਕੀ ਮੈਂ ਕੈਸੇ ਕਰੂੰ ਮਦਹ ਖਾਨੀ ਅੰਮਾ ਖਦੀਜਾ ਕੀ ਮੈਂ ਕੈਸੇ ਕਰੂੰ ਮਦਹ ਖਾਨੀ ਜ਼ੌਜਾ ਮੁਸਤਫਾ ਹੈ ਹਸਨੈਨ ਕੀ ਹੈ ਨਾਨੀ ਸੌਜਾ ਕਈ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਬੈਠੇ ਨੇ ਤਿੰਨ ਤਿੰਨ ਕਿਲੋ ਦੇ ਸਿਰ ਲਾਉਣ ਡੇ ਨੇ ਜ਼ੁਬਾਨ ਨਹੀਂ ਲਾਉਂਦੇ ਤੇਰਾ ਮੁਹੱਬਤ ਨਾਲ ਕੋਹਾਂ ਸੁਬਹਾਨ ਅੱਲਾ
اللہ دی قسم اہل بیت دا ذکر ہو رہے ہیں محبت نال سماعت فرماؤ اما خدیجہ کی میں کیسے کروں مدح خانی سو جائے مصطفیٰ ہے حسنین کی ہے نانی اما خدیجہ کی میں اور جملہ سن کے تڑپ جانا میرے نبی کے گھر کا شنگار بن گئی ہے غم خار کے لیے بھی غم خار بن گئی ہے غم خار کے لیے بھی غم خار بن گئی ہے دیکھی گیا تو جس نے دیکھی گیا تو جس نے محبوب کی جوانی دیکھی گیا تو جس نے محبوب کی جوانی اما خدیجہ کی میں کون میرے پیغمبر دے اہل بیت آئیے قرات مولانا عبد المجید سودروی رحمت اللہ کی تعالی اپنی کتاب سیرت تیرا پرے کامل دے اندر نقل کر دینے ایک دن میرے تیرے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنے گھر دے اندر حضرت ام حبیبہ رضی اللہ تعالی عنہا دے گھر دے اندر تشریف فرما اس دوران حضرت ام حبیبہ تے سکے بھائی حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ چل دے آئے این کر کے حضرت امیر معاویہ اپنی بہن ام حبیبہ دے قریب کر کے بیٹھ گئے این کر کے بہن بھرا آپس دے اندر دکھ سکھ تے پیار تے محبت باتیاں گلاں پہ کر دینے میرے پیغمبر دیاں نظراں اڑ کر کے حضرت ام حبیبہ حضرت امیر معاویہ تے پیاں ایمان والے آ بڑیاں پیار دیاں باتاں بڑی محبت دیاں باتاں اللہ دی قسم سننا ایمان تادا کرنا میرے پیغمبر نے ویکھیا حضرت ام حبیبہ تے حضرت امیر معاویہ آپس دے اندر بڑے پیار دیاں گلاں کر دے پے نے میرے پیغمبر حضرت ام حبیبہ نو مخاطب آپ فرما تین خبیبہ مینو انج لگتا ہے تین معاویہ نال بڑا پیار ہے تین معاویہ نال بڑی محبت ہے اللہ اکبر اللہ ام خبیبہ دیا کھانڈل پیا رو کر کے کہندیاں نے سونیا محبوبہ کیڑی بہن جڑی اپنے بھرا نال محبت نہیں کردی کیڑی بہن جڑی اپنے بھرا نال پیار نہیں کردی ہاں سونیا مینو امیر معاویہ نال بڑا پیار ہے پیا فرماتے نے امے خبیبہ دے تینوں امیر معاویہ نال پیار اے تے مینوں وی امیر معاویہ نال پیار اے اللہ اکبر اللہ میں کہنا اٹ میں امیر معاویہ نال پیار اس واسطے کرنا میرے پیغمبر نے پیار کیتا مومن اس واسطے پیار کر دے کہ میرے پیغمبر نے امیر معاویہ نال پیار کیتا اللہ میرے پیغمبر نے کیوں پیار کیتا میرے پیغمبر دی بیوی دا پیار ہے اللہ اکبر اللہ کون اہل بیت حضرت عائشہ صدیقہ تجی بابا گرار دی اللہ تعالی عنہا بیان کر دیاں نے ایک دن میرے پیغمبر تشریف فرما اج میں اپنے پیغمبر دے قریب بیٹھیاں اچانک میرے پیغمبر میرے ول مخاطب ہوئے آپ فرما دینے یا عائشہ آزا جبریل علیکی یو کریوں کے سلام اللہ اکبر اللہ فرمایا عائشہ آج جبریل میرے کول آئے میرے کول آئے اللہ اکبر اللہ تے عائشہ جبریل تیری ذات تے سلام پڑھدا پیا وے اللہ اکبر اللہ کون اخلے بیت او جنہ واسطے جبریل سلام لے کر کے آوے کون اخلے بیت او جنہ دی عزت تے گل مدینے دیاں گلیاں دے اندر ہووے کفا آسمان تو کائنات دا رب انج کرے للخبیثین والخبیثون للخبیثات
کل لطیبینا و طیبنا لطیبات اولائک مبرعونا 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 اولائک مبرعونا منا یکون لهم مغفرة و رزق کریم اللہ اکبر میرے کیوں نہ محبت جن کے دواں عرش تو مولا نے لوگ دیتیاں گوایاں نے عرش تو مولا نے لوگ دیتیاں گوایاں نے میرے سونے دی بیوی دا میرے پیارے دی بیوی دا کردار بڑا سونا میرے سونے دی بیوی دا کردار بڑا سونا اور آقا دے پسینے نو امی ایشا نے صاف کیتا آقا دے پسینے نو امی ایشا نے صاف کیتا وہ تائیوں ایشا دی چادر دا امی ایشا دی چادر دا مہکار بڑا سونا اللہ اکبر اللہ میں قربان جاواں کون میرے پیغمبر دے اخلے بیت لوگوں میرے پیغمبر دیاں 11 بیویاں اگر اپنے پیغمبر دیاں بیویاں تے ایک ایک حدیث پڑھا میرا اڈ دا وقت ختم ہو جائے گا لیکن اج میں اخلے بیت دی عصمت بیان کرنا چاہنا میرے پیغمبر دیاں 11 بیویاں 11 دیاں 11 اخلے بیت تے میرے پیغمبر دیاں 4 بیٹیاں 4 دیاں 4 اخلے بیت تے میرے پیغمبر دے 3 بیٹے 3 دے 3 اخلے بیت تے کون نے اخلے بیت تے آگے قرات صحیح مسلم دی روایت تے حضرت عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا بیان کر دیاں نے ایک دن میرے پیغمبر نے این کر کے کالے رنگ دی چادر کڑائی والی چادر میرے پیغمبر نے لئی ہوئی ہے اس دوران حضرت حسن رضی اللہ تعالی عنہ چل دے آئے حضرت حسین چل دے آئے حضرت فاطمہ والی چل دے میرے وال توجہ کرنا چل دے آئے نا میرے پیغمبر دے قریب آئے نا رحمت دے کائنات نے انہاں نوں اپنی چادر دے نیچے کر لیا میرے آقا فرماتے نے اللہم ہاؤلائی آقتی بیتی خب آلکم رجسا وایو تک داکن تتگیا اللہ میرے پیغمبر نے حضرت حسن نو اپنی چادر دے نیچے کیتا میرے پیغمبر نے حضرت حسین نو اپنی چادر دے نیچے کیتا میرے پیغمبر نے حضرت فاطمہ والی رضی اللہ تعالی عنہم انہاں نو اپنی چادر دے نیچے کیتا میرے پیغمبر نے دعا کیتی اللہ آ میرے اخلے بیت نے انہاں تو لغویات نو دور کر دے اللہ انہاں نو تطہیر دی چادر عطا کر دے اگلی حدیث اے دن ملدی جلدی اے بھی صحیح مسلم دی روایت تے راوی غدر تے ام سلمہ رضی اللہ تعالی عنہا بیان کر دیاں نے ایک دن میرے پیغمبر تشریف فرما اے دسوے دی عباسیا اللہ دی قسم اخلے بیت دا ذکر سماعت کرے اللہ دی قسم کون نے اخلے بیت میرے پیغمبر دے اللہ اکبر اللہ ماں ام سلمہ فرما دیاں نے میرے پیغمبر دے نیچے ڈکر کے چادر بچھی ہوئی ہے
حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ عنہا میرے پیغمبر واسطے کھانا لے کر کے آئیاں. حضرت فاطمہ دا طریقہ جدوں بھی اچھا کھانا تیار کر دیا سب تو پہلا میرے پیغمبر دی خدمت دے اندر جا کر کے پیش کریا کر دیا. او لوگوں گھر بیٹی اپنے ماپیاں نال پیار کر دیے لیکن جڑا پیار میرے پیغمبر دا تے حضرت فاطمہ دے اللہ دی قسم کائنات دے اندر انوکھا پیار ہے. اللہ اکبر اللہ ماں فاطمہ اینڈ کر کے کھانا لے کر کے میرے پیغمبر دی خدمت دے اندر آئی. میرے پیغمبر فرماتے نے بیٹا اج میں تو کھانا نہیں کھاواں گے بلکہ اج اس کھانے دے اندر علی بھی شریک ہوئے گا حسن حسین بھی شریک ہون گے. اللہ اکبر اللہ ادھر جناب میرے پیغمبر علی صلوات و سلام دی بیٹی نے حضرت حسن و حسین نو بلایا حضرت علی نو بلایا اینڈ چل دیا میرے وال توجہ کرنا میرے محبوب علی صلوات و سلام دے گھر دے اندر پہنچے نا ہن کر کے کھانا کھانا شروع کر دیتا. کھانا تناول کرن تو بعد حضرت ام سلمہ فرماندیاں نے اوہ چادر جس چادر دے نیچے میرے پیغمبر جس جڑی چادر میرے پیغمبر دے نیچے پچھی ہوئی ہے رحمت دے کائنات نے اوہ چادر پکڑی ہے اینڈ کر کے انہاں ساریاں تے ڈال لیے. میرے پیغمبر نے خط چک لینے اللہم ہاؤلائی اغلی بیتی عرشاں والی ربا آ میرے اخلے بیت نے حضرت ام سلمہ فرماندیاں نے میں اپنے پیغمبر دی زبان وچ سنیا نا دوڑ کر کے میں وی چادر دے نیچے آ گئی. میں کیا سونیا مینوں وی اپنے اخلے بیت دے اندر شامل کر لو. اے آقا فرماندے نے ام سلمہ تو تے پہلے ہی ساڈے اخلے بیت دے اندر ہے. اللہ اکبر اللہ کون نے اخلے بیت او جنہ نال میرے پیغمبر نے پیار کیتا کون نے اخلے بیت جنہ دی عظمت تے عزت تے چرچے اللہ دی قسم قرآن کر دے کون نے اخلے بیت جنہ نو مومن ایمان والا من دے کون نے اخلے بیت اللہ دی قسم مومن اخلے بیت نو اپنے امام دا حصہ سمجھ دے اپنی نماز دا حصہ سمجھ دے اپنی درود دا حصہ سمجھ دے تے جڑا اخلے بیت نو نہیں مندا میرے پیغمبر نے فرمایا والذی نفسی بیدہ لا یدخلون الجنہ حتی یحبکم اللہ والی کرامتی. آپ فرماتے ہیں مینوں قسم ہے کائنات دے رب دی اور تسوے دی عباسیا میرے پیغمبر نے قسم اٹھا کر کے ایک بات ارشاد فرمائی ہے اللہ میرے پیغمبر عام بات کر دین میرے پیغمبر دی بات دا بڑا وزن ہے میرے پیغمبر دی بات بڑی مضبوط تے بڑی قوی ہے. جدوں میرے پیغمبر قسم اٹھا کے کوئی مسئلہ بیان کرن اے تے تو مراد دے وے کہ میرے پیغمبر کوئی بڑا مسئلہ دسنا چاہندے نے. میرے پیغمبر نے کی فرمایا آپ فرماتے نے والذی نفسی بیدہ لا یدخلون الجنہ مینوں قسم ہے اس رب دی جدے ہاتھ دے اندر میں محمد دی جان ہے او بندہ جنت وچ جا نہیں سکدا جڑا بندہ میرے قریبیاں دے نال محبت نہیں کردا دوسرے لفظاں دے اندر میرے اہل بیت نال پیار نہیں کردا. پیار کریا کر سچا پیار کریا کر. کون نے اہل بیت اس چادر دے نیچے چار ہستیاں آئیاں حضرت علی آئے حضرت فاطمہ آئیاں حضرت حسن آئے حضرت حسین آئے. انہاں دی ذات تے ایک ایک حدیث پڑھ کے اپنی بات ختم کراں گا. توجہ کرنا حبیب کریا جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے اخلے بیت دے اندر میرے پیغمبر دیاں گیارہ بیویاں میرے پیغمبر دے اخلے بیت دے اندر میرے پیغمبر دیاں چار بیٹیاں میرے پیغمبر دے اخلے بیت دے اندر میرے پیغمبر دے تین بیٹے میرے پیغمبر دے اخلے بیت دے اندر میرے پیغمبر دے علی. اللہ اکبر اللہ کون علی او لوگوں مومنہ دے ایمان دی جان علی کون علی مومنہ دے دل دا کرا
سردار علی کون علی مومنات امام دا گیسا علی کون علی مومنات درود دا گیسا علی کون علی مومنات نماز دا گیسا علی کون علی جب میں ترمذی دی روایت حضرت ام عطیہ رضی اللہ تعالی عنہا بیان کر دیاں نے میرے پیغمبر نے ایک لشکر تشکیل دتا ہے اللہ کو اکبر اللہ اس لشکر دے اندر غدر تے علی پاک بھی شامل ہے اللہ کو اکبر اللہ لشکر چلدا چلدا میرے پیغمبر تو دور چلا گیا ہے انج سمجھ لو حضرت علی دیاں تے میرے پیغمبر دیاں جدائیاں پھی گئیاں نے اللہ کو اکبر اللہ لوگوں میرے پیغمبر کولو غدر تے علی دیاں جدائیاں برداشت نہ ہویاں میرے پیغمبر نے ہاتھ چک لے نے رحمت کائنات نے دعایا جملے بولے نے ارے آقا فرماتے نے اللہم لا تم اتنی عطا تریانی علیا اللہ سونیا اج علی میری اکھاں تو دور چلا گئے علی دیاں جدائیاں نے محمد کو برداشت نہیں کھوندیاں پیاں ربا میں دعا کرنا انی دیر تک مینوں موت نہ دیویں جنی دیر تک دوبارہ میری تے علی دیاں ملاقات نہ ہو جاونے اللہ کو اکبر اللہ لوگ اللہ کی قسم لوگا غلط فہمیاں پھیلائیاں اکلے گدیس خطر تے علی نال پیار نہیں کردا میں کہنا او زبان سڑ جائے کئی زبان خطر تے علی دی گستاخ ہے او دل سڑ جائے جڑا دل خطر تے علی دا گستاخ ہے میرا پیار میری محبت وچ نے اے خطر تے علی نو کی سمجھنا وا میں خطر تے علی نو باتیں خبر سمجھنا میں خطر تے علی نو فاطمہ تے شوہر سمجھنا میں خطر تے علی نو حسنین دے بابا سمجھنا میں خطر تے علی نو او لوگ جنتی نواب سمجھنا میں خطر تے علی دی ذات نو سمجھنا علی پاک او نے جنہاں نو میرے پیغمبر دی پاگ ملی علی پاک او نے جنہاں نو میرے پیغمبر دی بیٹی ملی علی پاک او نے جنہاں نو میرے پیغمبر دی تلوار ملی علی پاک او نے جنہاں نو میرے پیغمبر دا بستر ملیا اللہ کو اکبر اللہ کی ایمان ہے میرا خضر تے علی دے بارے اوے کڈا سونا لگدا اے نام علی دا جنہاں نو سونا لگدا رکھو خاص سبحان اللہ تہاڈی سبحان اللہ تو پتا چلنا کہ تانوں کڈا سونا لگدا اے اوے کڈا سونا لگدا اے نام علی دا کڈا پیارا لگدا اے نام علی دا کڈا چنگا لگدا اے نام علی دا من کرن کہ میں غلام علی دا اوے کڈا سونا لگدا اے نام علی دا دنیا نو کہ میں غلام علی دا مسجد نبوی دا ویکھی لے منظری صف وچ کھڑا گئے کیویں ہے درے او صدیق دسدا امام علی دا فاروق دسدا امام علی دا عثمان دسدا امام علی دا اوے کڈا پیارا لگدا اے نام علی دا دنیا نو کہ میں غلام علی دا اور میں جڑا جملہ کہن والا انشاءاللہ مینوں یقین ہے جدوں دی میں تقریر شروع کیتی ہے جڑا نہیں بولیا اے جملہ سن کے او وی بولے گا اوے خیبر دا قلعہ جس نے گلایا حسنین دا جو بابا کہلایا خیبر دا قلعہ جس نے گلایا حسنین دا جو بابا کہلایا مشرق کی جانے مقام علی دا اوے بدتی کی جانے او کام علی دا بھنگی کی جانے او کام علی دا چرسی کی جانے او کام علی دا شرابی کی جانے او کام علی دا وہابی کی جانے مقام علی دا اوے
ਕਿੱਡਾ ਸੋਹਣਾ ਲੱਗਦਾ ਏ ਨਾਮ ਅਲੀ ਦਾ ਦੁਨੀਆ ਨੂੰ ਕਹਿ ਮੈਂ ਗੁਲਾਮ ਅਲੀ ਦਾ ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦੇ ਅਖਲੇ ਬੈਤ ਤੇ ਬੜੀ ਅਜ਼ਮਤ ਵਾਲੇ ਹਜ਼ਰਤ ਫਾਤਿਮਾ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦੀ ਅਖਲੇ ਬੈਤ ਤੇ ਬੜੀ ਅਜ਼ਮਤ ਵਾਲੀਆਂ ਇੱਕ ਹਦੀਸ ਪੜਾ ਹਦੀਸ ਬੜੀ ਲੰਬੀ ਹੈ ਲੇਕਿਨ ਟੁਕੜਾ ਬਿਆਨ ਕਰਕੇ ਅੱਗੇ ਚੱਲਣਾ ਚਾਹਨਾ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦੇ ਸਹਾਬੀ ਹਜ਼ਰਤ ਖੁਜ਼ਾਫਾ ਬਿਆਨ ਕਰਦੇ ਨੇ ਇੱਕ ਦਿਨ ਮੈਂ ਆਪਣੇ ਪੈਗੰਬਰ ਨਾਲ ਮੁਲਾਕਾਤਾਂ ਕੀਤੀਆਂ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਖੁਜ਼ਾਫਾ ਗੱਲ ਸੁਣੇ ਸਾਡੇ ਆਸਮਾਨਾਂ ਤੇ ਫਰਿਸ਼ਤਾ ਹੈ ਅੱਜ ਤੋਂ ਪਹਿਲਾਂ ਕਦੀ ਵੀ ਨਹੀਂ ਆਇਆ ਔਰ ਇੱਕ ਸਪੈਸ਼ਲ ਮੈਸੇਜ ਲੈ ਕੇ ਆਏ ਸਪੈਸ਼ਲ ਪੈਗਾਮ ਲੈ ਕੇ ਆਏ ਕੀ ਪੈਗਾਮ ਹੈ ਬੇ ਅਣਾ ਫਾਤਿਮਾ ਤੂੰ ਸਜਦਾ ਤੋ ਨਿਜ਼ਾਈ ਅਖਲੀ ਜੰਨਾ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਸੋਹਣਿਆ ਰੱਬ ਕਹਿੰਦਾ ਪਏ ਅੱਲਾਹ ਨੇ ਤੁਹਾਡੀ ਬੇਟੀ ਫਾਤਿਮਾ ਨੂੰ ਜੰਨਤੀ ਔਰਤਾਂ ਦੀ ਸਰਦਾਰ ਬਣਾ ਦਿੱਤਾ ਵੇ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਹਜ਼ਰਤ ਫਾਤਿਮਾ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦੇ ਅਖਲੇ ਬੈਤ ਬੜੀ ਅਸਮਤ ਤੇ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਹਸਨੋ ਹੁਸੈਨ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦੇ ਅਖਲੇ ਬੈਤ ਤੇ ਬੜੀ ਅਸਮਤ ਤੇ ਜਾਮੇ ਤਿਰਮਿਜ਼ੀ ਦੀ ਰਵਾਇਤ ਤੇ ਹਜ਼ਰਤ ਯਾਲਾ ਬਿਨ ਮੁਰਰਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁ ਬਿਆਨ ਕਰਦੇ ਨੇ ਮੇਰੇ ਆਕਾ ਨੀ ਸਲਾਤੋ ਸਲਾਮੇ ਇੱਕ ਦਿਨ ਨਿਕਲ ਕੇ ਜਨਾਬ ਬਾਜ਼ਾਰ ਦੇ ਅੰਦਰ ਕਿਸੇ ਸਹਾਬੀ ਦੀ ਦਾਵਤ ਵਾਸਤੇ ਨਿਕਲੇ ਨਾ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦੀਆਂ ਅਚਾਨਕ ਨਜ਼ਰਾਂ ਹਜ਼ਰਤ ਹੁਸੈਨ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁ ਤੇ ਪੈ ਗਈਆਂ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਨੇ ਹਜ਼ਰਤ ਹੁਸੈਨ ਨੂੰ ਵੇਖਿਆ ਰਹਿਮਤ ਕਾਇਨਾਤ ਨੇ ਆਪਣੇ ਕਦਮਾਂ ਨੂੰ ਤੇਜ਼ ਕਰ ਦਿੱਤਾ ਨਿਕਲ ਕੇ ਤੇਜ਼ ਤੇਜ਼ ਕਦਮਾਂ ਦੇ ਨਾਲ ਚੱਲਣਾ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਿੱਤਾ ਜਦੋਂ ਹਜ਼ਰਤ ਹੁਸੈਨ ਨੇ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਨੂੰ ਆਉਂਦੀਆਂ ਵੇਖਿਆ ਤੇ ਅੱਗੇ ਦੌੜਨਾ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਿੱਤਾ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਨੇ ਨਿਕਲ ਕੇ ਤੇਜ਼ ਤੇਜ਼ ਕਦਮਾਂ ਦੇ ਨਾਲ ਚੱਲ ਕੇ ਹਜ਼ਰਤ ਹੁਸੈਨ ਨੂੰ ਪਕੜਿਆ ਵੱਧ ਸੂਬੇ ਵਾਲਿਆ ਅੱਲਾਹ ਦੀ ਕਸਮੇ ਕੌਣ ਨੇ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦੇ ਅਖਲੇ ਬੈਤੇ ਔਰ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਇਹਨਾਂ ਨਾਲ ਕਿੰਨਾ ਪਿਆਰ ਕਰਦੇ ਨੇ ਅੱਛੇ ਹਾਪੀ ਬਿਆਨ ਕਰਦੇ ਨੇ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਨੇ ਹਜ਼ਰਤ ਹੁਸੈਨ ਨੂੰ ਪਕੜ ਲਿਆ ਰਹਿਮਤ ਤੇ ਕਾਇਨਾਤ ਨੇ ਇੱਕ ਖਾਤਾ ਹਜ਼ਰਤ ਹੁਸੈਨ ਦੇ ਸਿਰ ਦੇ ਥੱਲੇ ਦੇ ਦਿੱਤਾ ਦੂਸਰਾ ਖਾਤਾ ਹਜ਼ਰਤ ਹੁਸੈਨ ਦੀ ਠੋੜੀ ਤੇ ਰੱਖ ਦਿੱਤਾ ਔਰ ਆਪਣੇ ਖੂੰਟ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਨੇ ਹਜ਼ਰਤ ਹੁਸੈਨ ਦੇ ਖੂੰਟਾਂ ਤੇ ਰੱਖ ਦਿੱਤੇ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਆਲੋ ਹੁਸੈਨ ਮਿੰਨੀ ਆਨਾ ਮਿੰਨਤ ਹੁਸੈਨ ਅਹੱਬ ਅੱਲਾਹ ਮਨ ਅਹੱਬ ਹੁਸੈਨ ਸਿਫ ਤੁਮ ਮਿੰਨਲ ਅਸਵਾਤ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਓਏ ਲੋਗੋ ਹੁਸੈਨ ਮੇਰਾ ਤੇ ਮੈਂ ਹੁਸੈਨ ਦਾ ਹੁਸੈਨ ਮੇਰਾ ਮੈਂ ਹੁਸੈਨ ਦਾ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਅੱਲਾਹ ਉਹਦੇ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਕਰ ਜਿਹੜਾ ਹੁਸੈਨ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਕਰਦੇ ਅੱਲਾਹ ਉਹਦੇ ਨਾਲ ਪਿਆਰ ਕਰ ਜਿਹੜਾ ਹੁਸੈਨ ਨਾਲ ਪਿਆਰ ਕਰਦੇ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਨਾਲ ਮੇਰੇ ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਅੱਲਾਹ ਸੋਹਣਿਆ ਹੁਸੈਨ ਮੇਰੀ ਬੇਟੀ ਦਾ ਬੇਟਾ ਮੇਰਾ ਨਵਾਸ ਹੈ ਕੌਣ ਹੁਸੈਨ ਹੈ ਅੱਲਾਹ ਦੀ ਕਸਮੇ ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਲਾਟ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਨੇ ਲੜਾਏ ਜਿਨ੍ਹਾਂ ਨਾਲ ਮੁਹੱਬਤਾਂ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਨੇ ਕੀਤੀਆਂ ਪਰ ਕਿਉਂ ਨਾ ਮੁਹੱਬਤ ਕਹਿ ਜਾਵਾਂ ਹੁਸੈਨ ਦੀ ਮੈਂ ਅਦਾ ਤੋਂ ਸਦਕੇ ਹੁਸੈਨ ਦੀ ਮੈਂ ਵਫਾ ਤੋਂ ਸਦਕੇ ਗੱਜ ਕੇ ਕੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਇੱਕ ਵਾਰੀ ਫਿਰ ਕਹੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਹੁਸੈਨ ਦੀ ਮੈਂ ਅਦਾ ਤੋਂ ਸਦਕੇ ਹੁਸੈਨ ਦੀ ਮੈਂ ਵਫਾ ਤੋਂ ਸਦਕੇ ਹੁਸੈਨ ਦੀ ਮੈਂ ਅਦਾ ਤੋਂ ਸਦਕੇ ਹੁਸੈਨ ਦੀ ਮੈਂ ਵਫਾ ਤੋਂ ਸਦਕੇ ਉਹ ਜਿਸ ਪੂਗੇ ਤੂੰ ਮੰਗਦਾ ਰਹੀ ਉਹ ਪੂਗੇ ਵਾਲੇ ਖੁਦਾ ਤੋਂ ਸਦਕੇ ਹੁਸੈਨ ਦੀ ਮੈਂ ਅਦਾ ਤੋਂ ਸਦਕੇ ਹੁਸੈਨ ਦੀ ਮੈਂ ਵਫਾ ਤੋਂ ਸਦਕੇ ਔਰ ਜੁਮਲਾ ਸੁਣ ਕੇ ਤੜਪ ਜਾਣਾ ਤੜਪ ਜਾਣਾ ਜਿਸ ਦੀ ਸਵਾਰੀ ਰਸੂਲ ਬਣ ਦੇ ਚੁਨੇ ਦੇ ਮਦਨੀ ਦਾ ਫੂਲ
بن دے اللہ اکبر اللہ ایک دن میرے پیغمبر مسجد دے اندر نکلے میرے پیغمبر نے حضرت حسین نو اپنے کندھیاں تے چکیا شہابی دیاں نظراں پیاں مسکرا کر کے کہندے نے واہ حسین تینوں کڈی سونی سواری لگی ہے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے سنیا نا آپ مسکرا کر کے فرماندے نے جے سواری چنگی ہے تے سوار کیڑا ماڑے سوار بھی تے بڑا پیارے نا اللہ اکبر اللہ جس دی سواری رسول بن دے دے میرے مدنی دا پھول بن دے اس سونے پھول دی سونی فضا تو صدقے حسین دی میں ادا تو صدقے اللہ اکبر اللہ کون حسین ہے لوگو جڑا حضرت حسین دا گستاخ ہے اللہ دی قسم دنیا تے ذلیل ہے دنیا تے رسوا ہے حضرت حسین دا گستاخ کمینہ ہے حضرت حسین دا گستاخ ہے میرے نبی دا دشمن ہے میرے پیغمبر نے فرمایا اللہ جڑا حسین نال محبت کرے تو او دے نال محبت کرے اور حسین نال دشمنیاں پائے تو او دے تو نفرت کرے اللہ کو اکبر اللہ اج میں دس کے جانا چاہنا میرا عقیدہ کی ہے حضرت حسین پاک دے بارے امام ابن جوزی رحمت اللہ کی تعالی لکھ دینے حضرت حسین دے قاتلاں تے گستاخاں دا انجام کی ہے جنہ حضرت حسین دیاں گستاخیاں کیتیاں جنہ حضرت حسین نو شہید کیتا انہاں بندیاں تو اندر ایک بندہ جڑا بڑا حسین و حسین و جمیل ہے بڑا خوبصورت ہے اللہ اکبر اللہ جدوں حضرت حسین دی شہادت دے اندر ملبس ہویا نا اس ظالم دا رنگ باپ دے اندر کالا ہو گیا کی ہو گیا بولو بولو کی ہو گیا اللہ کو اکبر اللہ کاڑا ہو گیا حضرت حسین دی گستاخی دی وڈا کر کے حضرت حسین نو شہید کرم دی وڈا کر کے یہ دا رنگ کاڑا ہو گیا میرے علماء تشریف فرمانے پڑھے لکھے اخباب تشریف فرمانے میں اپنے مسلک دا دغار کھل کے کر کے جانا چاہنا علل اعلان کہنا چاہنا ڈٹکے دی چوٹ کہنا چاہنا اللہ بجگل بصیرہ کہنا چاہنا اللہ دی قسم رب نے قدر تے حسین دے قاتل نو اس دن جناب کاڑا کیتا ایسا کاڑا کیتا قیامت تک کاڑا رہ گا اندروں بھی کاڑا باہروں بھی کاڑا دلوں بھی کاڑا تے زبانوں بھی کاڑا بلکہ قیامت دا دن ہوئے گا اللہ فرماتے ہیں یوم تبیض وجوہم و تسود وجوہ اللہ اکبر اللہ جنہ میرے حسین نال ویر پایا اللہ تعالی نے ایسا کالا کیتے قیامت تک کالا رہے گا ویکھیا نہیں تسی اللہ دی قسم محرم دے اندر ویکھیا نہیں او جڑے حضرت حسین تے دشمن اللہ نے ایسا کالا کیتے انہاں نوں ننگیا کر کے رکھ دیتے حسین تے دشمن آ نے او جنہ دیاں زباناں وی کالیاں جنہ تے دل وی کالے دے اتوں وی کالے تے وچوں وی کالے اللہ اکبر اللہ حسین پاک نے تے او دا دشمن کون اے او گڈ کے بولو ڈر دے کیوں جے کچھ ہونا تے میں نو ہونا تانوں کچھ نہیں ہون لگا اللہ اللہ دی قسمے او میں کہنا حسینی اوئے او جڑا پانچ وقت دا نمازی اے حسینی اوئے جڑا عقیدہ توحید رکھ دے حسینی اوئے نہ سنت تے مر جان والے حسینی اوئے نہ قران نال پیار کرن والے تے جدیاں نمازیں پانچ نہیں حسینی ہو سکدا او جڑا قران نو نہیں مندا حسینی ہو سکدا کدی نہیں ہو سکدا اللہ اکبر اللہ باپ دور نہ نکل جائے آخری بات کر کے بات ختم کرنا چاہنا توجہ کرنا حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے اخلے بیت تے میرے پیغمبر دیاں 11 بیویاں میرے پیغمبر دے اخلے بیت تے میرے پیغمبر دیاں 4 بیٹیاں میرے پیغمبر دے اخلے بیت میرے پیغمبر دے 3 بیٹے میرے پیغمبر دے اخلے بیت تے حضرت علی میرے پیغمبر دے اخلے بیت تے حضرت فاطمہ میرے پیغمبر دے اخلے بیت تے حضرت حسین اور میرے پیغمبر دے اخلے بیت حضرت حسن اللہ
اللہ اکبر اللہ معبرت نالے ہمت سمجھنا آڈا حضرت خورا بڑیاں سخت گلاں کر دیتیاں اللہ دی قسمے وہ ہر لمحے اندر حضرت حسین دی بڑی عظمت بیان کیتی گئی اللہ اکبر اللہ اے حسین پاک عظمت والے نے تے حسن پاک بھی عظمت والے نے جتھے میرے پیغمبر نے فرمایا ان الحسن والحسین سجدا شباب اخل الجنہ حسین جنتی جواناں دا سردار اے تے بولو حسن وی جنتی جواناں دا سردار اے جتھے میرے پیغمبر نے فرمایا ان الحسن والحسین ماری خان تایا من الدنیا جتھے میرے پیغمبر نے فرمایا حسین میرا پھلے اتھے میرے پیغمبر نے فرمایا حسن میرا پھلے اللہ اکبر اللہ کون ہے حسن پاک ہے آخری حدیث تے میرا سلام ہے موجم القدیر دی روایت ہے حضرت ابو ہریرہ بیان کر دے نے میرے پیغمبر سفر دے اندر نکلے نے اللہ اکبر اللہ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام ہے ان کر کے شام پہ گئیاں نے ایک جگہ تے جناب تے قیام کر دیتا ہے راتاں پہ گئیاں انج کر کے حضرت فاطمہ حسن و حسین حضرت علی نال نے رات دا بیلا ہویا حضرت حسنین کریمین نو پیاس لگی انہاں رونا شروع کر دیتا میرے پیغمبر اٹھے چل دے چل دے حضرت فاطمہ دے قریب آئے میرے آقا فرماندے نے بیٹا فاطمہ حسنین نو چپ کرا لے جدوں میرے شہزادے روندے نے محمد بے قرار ہو جاندا ہے صلی اللہ علیہ وسلم بابا کی گنا شہزادے نو پیاس لگی ہے پانی کوئی نہیں میرے آقا فرماندے نے میرے صحابہ پانی لے کر کے آؤ اللہ اکبر اللہ ان کر کے قافلے والے کو پانی نہ ملیا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے حضرت حسن نو پکڑیا لوگ اللہ دی قسم میں حضرت ابو بکر صدیق دی صداقت نو سلام کرنا میں حضرت عمر دی عدالت نو سلام کرنا میں حضرت عثمان دے خیار نو سلام کرنا میں حضرت علی دی جڑم نو سلام کرنا میں ابن مسعود دے تقوی نو سلام کرنا میں امیر معاویہ دی سیاست نو سلام کرنا میں حضرت بلال دی استقامت نو سلام کرنا ہر جڑی انفرادیت ہے میرے پیغمبر دے نواسیاں نو ملی اے کسے نو بھی نہیں ملی اللہ اکبر اللہ اج میرے پیغمبر نے حضرت حسن نو پکڑیا میرے پیغمبر نے کلیجے نال لایا اللہ اکبر اللہ غور کرنا مسلماناں ذرا محبت دا عالم ہے پیار دا عالم نے رحمت دے کائنات نے اپنی نبوت والی زبان نکالی کیڑی زبان ہے جدے بارے اللہ فرماتے ہیں وما یمتق عن الہوا ان هو الا وحی یوحا جڑی زبان اپنی مرضی دے حرکت نہیں کردی اللہ اکبر اللہ میرے پیغمبر نے اپنی زبان حضرت حسین دے منہ دے اندر ڈال دیتی اللہ اکبر اللہ پھر میں جے کہہ سکنا میرے پیغمبر نے حضرت حسین دے منہ دے اندر اپنی زبان ڈالیے تے رب دے حکم نال ڈالیے اللہ اکبر اللہ اس زادا میرے پیغمبر دی زبان نو چوس جوز کر کے اپنی پیاساں بجائی جا رہی ہے اللہ اکبر اللہ جدوں پیاس بجھ گئی حضرت حسن چپ کر گئے میرے پیغمبر نے حضرت حسین نو پکڑیا حضرت حسین دیاں پیاساں بجائیاں کون نے میرے پیغمبر دے اخلے بیتے گل مکدی مکاوا اوے کیا حسن حسین دیاں شانا سارا جگ گئے جس دا دیوانہ ہے جے دیوانے ماشاءاللہ ذرا ایک واری کہو سبحان اللہ سبحان اللہ کہو تہاڈی جان چھڈا کیا حسن و حسین دیاں شانا سارا جگ گئے جس دا دیوانہ ساخرا دیاں اکھیاں دا نور دوویں ساخرا دیاں اکھیاں دا نور دوویں حیدر دے جگر دے پارے نے اساں غاب نبی دے پیارے نے
जिन्ना तन मन दीन तो वारे ने अल्लाह अकबला अबू बकर उमर दी शान लोग किमें बयान गोवे किमें बयान करा उस्मान अली दी असमत तो लख जान गोवे कुरबान करा उते सारे नोती गिरे ने आका दिया अखियां दे तारे ने असा गाब नबी दे प्यारे ने वे की शान दसा अम्मी है शादा दीदी शान अंदर कुर आनाया दीदे दारे अक दसते चल चल के जिबरील भी करन सलाम आया उते बेटी पाक सिद्दीक दिए जिते शोहर नबी प्यारे ने कद लाभ कला इन्नमा उरीदुल्लाह ले युद्ध के दा अलकुम रजसा अगल बैत वाजो तकबीरा कुम तकबीरा اللہ اللہ تعالی نے نبی دی اہل بیت دی عصمت نو بلند کیتا اللہ صحابہ کرام اور اہل بیت دا احترام کرم دی توفیق عطا فرمائے حضرات ایک بات کرنا ضروری سمجھنا اہل بیت دا نام لے کے او حضرت ابو بکر دی ذات تے گل کرے برداشت نہیں حضرت عمر دی ذات تے گل کرے برداشت نہیں عثمان و حیدر دی ذات تے گل کرے برداشت نہیں کیونکہ صحابہ او ہستیاں نے اللہ دی قسم قرآن پاک دے اندر اللہ تعالیٰ نے کئی مقامات تے مومنین نو مخاطب کیتا اور جس جگہ تے رب نے قرآن پاک دے اندر مومنین نو مخاطب کیتے سب تو پہلا انہاں آیات دے مصداق میرے پیغمبر دے صحابہ نے اگر صحابہ نو کچھ کہو گے تے قرآن پاک دیاں ایتا مشکوک ہو جان گیاں لہذا قرآن سچ ہے صحابہ دا ایمان بھی سچ ہے اللہ لے بیت اور صحابہ نال پیار کرن دی توفیق عطا فرمائے آخر دعویہ الحمدللہ